ئەمدى مەن سىلەرگە بالىلارغا ئاسان، ھەر قانداق يەرگە سىزىپلام ئوينىغىلى بولىدىغان ن ھەرپىنىڭ ئويۇنىنى ئۆگىتىپ قويماقچى. سۆزلەرنى تاپىدىغان ئويۇن. ئۆزۈڭلارنىڭ ئەھۋالىغا قاراپ، قەغىزىڭلارنىڭ چوڭ كىچىكلىكىگە قاراپ، قانچىلىك سىزالىساڭلار، شۇنچىلىك سىزساڭلار بولىدۇ. نەچچە كاتەك بولسا بولۇۋېرىدۇ، ھە. بەلكىم بەزىلىرىڭلارنىڭ ئېسىگە كەلگەن بولۇشى مۇمكىن، بەلكىم بەزىلىرىڭلار ئويناپ باققان بولۇشۇڭلار مۇمكىن. قانچىنى سىزساڭلار بولۇۋېرىدۇ، نەچچىنى سىزالىساڭلار، شۇنچىنى سىزىڭلار. ئەمدى بۇنىڭغا ن ھەرپى كېلىدىغان سۆزلەرنى يازىمىز. مەسىلەن، نان دېگەن سۆزنى يازماقچى بولساق، باش ن، ئۇنىڭدىن كېيىن مەن ھەر خىل نلارنى يېزىپ باقاي باشتا. ئوتتۇرا ن، ئاندىن ئاخىر ن، ئاندىن يالغۇز ن. ئەمدى بۇنىڭغا قوشۇپ، مانى قوشۇپ بېرەي. ئانى قوشاي. ئاخىر ئانى قوشاي. ئۇنىڭدىن كېيىن نانى قوشاي. ئاخىر نغا ئى، ش، ت، ئى. ئۇنىڭدىن كېيىن ئوتتۇرا ن قاپ قالدىما؟ ئوتتۇرا نغا كېلىدىغان قايسى سۆز بارتى؟ ئوتتۇرا نغا كېلىدىغان. ئوتتۇرا ن. ئۇنىڭدىن كېيىن ئى، ئاش، ن دېگەن خەت. ئوكەي، بولدى. ئەمدى بۇنىڭ ئىچىدىكى سۆزلەرنى تېپىپ باقايلى. بالىلار ئۆزىنىڭكى خايلايت قىلىدىغان قەلىمىنى ئېلىپ سىزىپ باقسا بولىدۇ. ئەمدى مەن ئۆزۈمنىڭ قەلىمى بىلەن سىزىپ بېرەي. مۇياققا قارىساق، نان دېگەن خەت چىقىدۇ، مانا. ن، ئا، نا، نى، نان. ئەمدى بالىلار ئۆزىنىڭ دەپتىرىگە نان دەپ يېزىپ باقسا بولىدۇ. ماۋۇ ئېنىق چىقماپتۇ، شۇنىڭ مەن يەنە بىر قىلىپ بېرەي، ھە. ن، ئا، نا، نى، نان. ئۆزىنىڭ بالىلار بويىقى بىلەن سىزسا، بەلكىم تېخىمۇ رەڭلىك چىقىدۇ. ئۇنىڭدىن كېيىن نان دېگەن خەتنى تېپىپ باقسۇن. ئاندىن ئانا. ئا، ما يەردە بىرسى باركەن، لېكىن ما ئا بەك يىراقكەن، شۇنىڭغا ئا، نى، ئانا، ئانا. ما يەرگە يېزىپ باقسا بولىدۇ. ئۇنىڭدىن كېيىن ئاشنى دېگەن خەتنى كۆردۈم بۇ يەردە. ئا، شى، ئاش، نى، ئى، نى، ئاشنى. دەپتەرگە يازسا بولۇۋېرىدۇ بالىلار. مەن بۇ يەرگە مۇنداقلا يېزىپ قويۇپ تۇردۇم. ئاشنى. ئۇنىڭدىن كېيىن ئىشتىن دېگەن خەت باركەن. ئى، شى، ئىش، تى، ئى، تى، نى، تىن. ئىشتىن. مانا، مۇشۇنداق قىلىپ بالىلار ئۆزى سۆزلەرنى تېپىپ ئوينىسا بولىدۇ. پەقەت ن ھەرپى بىلەنلا بولىدىغان سۆزلەرنى ئەمەس، باشقا سۆزلەرنىمۇ ئاشتا ئايرىپ يېزىپ بېرىپ باقساڭلار دەپتىرىگە، مەيلى تۆت سۆز بولسۇن، مەيلى 10 سۆز بولسۇن، مەيلى ئىككى سۆز بولسۇن، بالىلار گەيم ئوينىغاننىڭ ئورنىدا ھەر خىل رەڭلىك قىلىپ ئۆزۈڭلار، سىلەر بىرنى تېپىپ، بالىلار بىرنى تېپىپ قىلسىمۇ بولىدۇ. قىزىقارلىق بولىدۇ دەپ ئويلايمەن. بالىلار ئۆزى ياسىسا بىزدىنمۇ ياخشى ياسىيالايدۇ. ئەمسە ئىككىنچى تاپشۇرۇقۇڭلار سۆز ئويۇنى ئويناش بولسۇن.